قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. وقال النبي صلى الله عليه وسلم: إن هذا الشهر قد حضركم وفيه ليلة خير من ألف شهر، من حرمها فقد حرم الخير كله، ولا يحرم خيرها إلا محروم. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا و شمارا اے رمضان مبارک آخری جمعہ وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات مئے اے آہگا وتی دربارا قبول و منظور بفرمائنات۔ و اللہ پاک مارا شمارا چشیں ہزاروں نیکیں روچ و نیکیں ساعت و نیکیں رمضان نصیب بفرمائنات۔ عزیزان گرامی، یقیناً کہ بہارگاہ و آمین و سیزن ماہ انت اور ہمیشہ ہر سمجھداری مردم سیزن توکا غفلت کدی نہ کنت۔ دور مرو تو صرف ہمیں درزیاں بچار، گدوالاں بچار، رمضان کدی بھی گدوالا وتی دکان بند نہ کنت۔ رمضان وتی جاگہ انت۔ عام روچانی توکا کہ آرا امید بھی مبی کہ کسی جوڑے گد کے زوری بندی نہ کنت۔ درزی کدی بھی وتی دکان بند نہ کناں سالانی سال، الا کہ یک چھٹی روچ اچانک ہڑتالی چیزی یا دگہ چیزی، دگہ گپی۔ لیکن آرا امید تک مبی بھی وتی دکان بند نہ کنت۔ نہ کہ سیزن توکا، عیدانی سیزن کدی امید مدار، بلکہ سجے شپ یک روچی یکے ءَ فوٹو کشتگ ات، یک دکانی درزی والانی سجینانی چماں ٹیپ لگتا کہ چم بند مہ باں۔ ادا چو ٹیپ جتا کہ چماں یک جاگہ چم بند مہ باں۔ یعنی تو اندازہ بجن چیا وتی چماں بند نہ کنت؟ چیا آئی ءَ را ذمہ داری سرا انت؟ آئی ءَ را کمائینگی انت، آئی ذمہ زرتا، گد زرتگا مردمانی۔ یقیناً کہ آ سجیں شپ کار کنت، سجیں شپ دوچیت، محنت کنت۔ اور ہمیں سیزنانی توکا خوب کمائن ہم بی، اور وتی پورے مطلب اشیں کہ تیاری ہم کننت۔ کجام چیزی کہ آئی ارادہ ہیں، سوری، دگہ کاری، دگہ لوگی بندگی، بلائیں بلائیں کردار کننت۔ تو اللہ ای رمضان المبارک ماہ را منی و تئی واسطہ اعمالانی، نیکیانی، کمائنگ ءِ خوبیانی، مغفرت و بخششانی، رحمتانی، جہنم ءِ آسا چی بچگ ءِ سیزن بنائینتگ۔ اگر ای سیزن من تو ناکام کت، یقین کن کہ ای بلائیں خطرناکیں مطلب اشیں کہ غفلتی۔ پمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای وڑیں مردمارا محروم گوشت، محروم۔ محروم ہمائیں کہ آ چیزا چی پش بکپیت۔ محروم ہمائیں کہ ہر چیز چرائی چی مطلب اشیں کہ دور دارگ ببیت۔ محروم ہمائیں کہ ہورے سرا بوشتی تو تر مبیت۔ محروم ہمائیں کہ ورگ و چرگانی توکا برو درے تو پدا بھی گژنگی حالت در بیت۔ محروم ہمائیں کہ یعنی اچی آئی را یعنی کہ نفع مدد، آرا گوشاں محروم، ای باز خطرناکیں لفظے۔ محروم باز خطرناکیں لفظے۔ سبحان اللہ، اللہ رسول فرمائیں، ان هذا الشهر قد حضركم، بے شک یک ماہ شمے سرا حاضر بوگا انت۔ شعبان ماہ، اللہ رسول واضح کہ یک ماہ شمے سرا حاضر بوگا انت، یک ماہ شمے سرا پیداک انت۔ وفيه ليلة خير من ألف شهر۔ ای ماہ ای دگہ خوبیاں تو بلو یک کنار بکن۔ ای ماہ توکا یک شپی انچی ہستی کہ ہما یکیں شپ بس 1000 ماہ چی بہتر انت۔ یکیں شپ عبادت 1000 ماہ بیریاں عبادت چی بہتر انت۔ من حرمها فقد حرم الخير كله۔ ہر کجام مردم کہ ای ماہ محروم کنگ بو، پش گیجگ بو، آ بزاں سجیں خیراں چی، سجیں نیکیاں چی، سجیں خوبیاں چی محروم کنگ بوت۔ ولا يحرم خيرها إلا محروم۔ ای ماہ خیرا چی پشت نہ کپی، ای ماہ شریاں چی دور نہ کپی، ای ماہ شریاں چی بے نفع و بے فائدہ نبی، مگر ہما مردم کہ آ بنی ازلی محرومی، مگر ہما مردم کہ آئی بن محروم انت، آ ہمیشہ پش کپتا، ہمیشہ محروم، ہمیشہ خیراں چی دور انت۔ چونیں خطرناکیں لفظ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم محروم قرار دیگا انت۔ تو منی عزیزاں، ای ماہ کہ مئے گو شمئے سرا اللہ بطور نعمت داتا، ای بلائیں احسانی، اللہ بلائیں نعمتی، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اگر تو منند و اللہ نعمتاں حساب بکن، شمار بکن، تو شمار کت نہ کنے۔ چیا کہ اللہ پاک ءَ ای ماہ فرض 70 فرض برابر کتا، نفل ءَ را فرض برابر کتا۔ ای ماہ صدقات و خیرات نا اللہ پاک ءَ بڑھائینتا، ہمینچو بڑھائینتا کہ من تو سوچ و سمجھ کت نہ کنا، ہمینچو اللہ پاک ءَ ای ماہ تو خیر مان کتا۔ ای ماہ توکا رب کائنات ءَ شیاطینانا بند کتا، جناتانا بند کتا۔ اللہ پاک ءَ جہنم ءِ دروازگ بند کتگاں، جنت ءِ دروازگ پچ کتگاں، جنت سجائینتا۔ اعلان کنوک اعلان کن، یا باغی الخیر، او خیراتی تچوک وتر بدار۔ او خیراتی، ہما کہ خیراتی تتکا ساری نوں تر بدار، خیر بکن۔ او برائی کنوک، نوں تی برائی ہم بدار۔ کہ ای ماہ تی واسطہ رب کائنات انچی یک احسانی کتا، نعمتی کتا۔ اگر تو منند ای نعمت حساب کنگ شروع بکنے تو حساب کت نہ کنے۔ چچکیں بلائیں نعمت۔ اللہ رسول فرمائیں، اگر تو یک کار صرف دبوج بکنائیں، ہمینچو کہ آئیے روچگی ثواب اندرو ترا رساں، آئیے روچگی تو ہچ کمی نبی ثواب بچار۔ چچکیں بلائیں ثواب۔ صحابہ گو، یا رسول اللہ، مئے توکا اکثر غریباں، ما ای وڑ کت نہ کناں۔ واجہ فرمائے، ای وڑ کنگے واسطہ دگہ بازیں چیزے کنگ نہ لوٹی، صرف گٹے آپ بھی یکی تئی کرا بوا، دانگے نا بھی تئی کرا بوا، پہ گٹے آپ و دانگے نا چی بھی ثواب چی تو مکمل طور پر بہرہ افروز بے، سعادت مند بے۔ صرف اور صرف گٹے آپ، یک مردمی تئی کرا گٹے آپ دانگے نا بھی بوا، بس ختم۔ اشی واسطہ دگہ بلائیں، مطلب اشی کہ سمبوسہ رو، دگہ پکوڑا ہو، دگہ روح افزا ہو، دگہ دنیا بارے چی چی بننت، دگہ چچو اسباب و چچو کار کنگ لوٹی، انچو کہ اللہ رسول فہرست پیش نہ فرمائیں، بلکہ اللہ رسول فرمائیں صرف اور صرف یک گٹے آپ، یک دانگی نا، یعنی تو نو اندازہ بجن کہ چچکیں بلائیں، بلائیں ٹریں مائی۔ تو پمیشا اللہ پاک فرمانی، فبأي آلاء ربكما تكذبان۔ او جن و انسان، شما وتی رب کجام کجام نعمتانی ناشکریہ کنت؟ وتی رب کجام کجام نعمتاں شما دروگ بند کنت؟ ای چچکیں بلائیں نعمت۔ اشی روچاں روچگ دارگ، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ روچاں تو روچگ دارے، اللہ تئی گناہاں درست معاف کنت۔ اندازہ بجاں، تو اشی روچگاں دارگا اے بھی تو کمائی، یعنی اوور ٹائم تئی کمائی بوگا انت۔ باز مردم ہستی وتی ڈیوٹی ءَ چی زیادہ اوور ٹائم جنت، محنت کنت، زیادہ گھنٹہ کار کنت، زیادہ کوشش کنت، زیادہ کمائنیت۔ تو اللہ رسول فرمائے، روچا تو روچگ بوتے۔ ومن قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ اگر تو شی ترابیاں اوشتاتے، ایمان گما، احتساب گما، شوق گما، محبت گما، ولولے گما، الفت گما، مزنی یک دوستی گما، مزنی یک چاہت گما، اللہ تئی درسیں ساری گناہ معاف کنت۔ اندازہ بجائیں شی اوشتگ نو کجا شت؟ ہمیں چکا تک بس نبو۔ اللہ رسول فرمائیت، ومن قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ اگر تو اشی شب قدر تلاش کو، شب قدر واسطہ تو کوشش کو، پمیشا اللہ رسول فرمائیں، تحروا لیلۃ القدر فی عشر الاواخر من رمضان۔ رمضان آخری دہیں شپاں ضائع مکنت۔ وتی رمضان آخری دہیں شپاں باز قیمتی سمجھ کر اشانی سرا محنت بکنت۔ چیا کہ آخری دہیں شپانی توکا لیلۃ القدر اللہ پاکا پوشیدہ فرمائنتا۔ اگر تو لیلۃ القدر شپارا زندگ کو، لیلۃ القدر شپا اگر تو اوشتاتے، اللہ پاک تئی سجیں پیسرگیں گناہ معاف فرمائنیت۔ تو نو اندازہ بجن، اللہ رسول چچو وت شوقین بوتا، ہر وقت اعتکاف فرمائنتا۔ حدیثانی توکا موجود انت، کان یعتکف العشر الاواخر من رمضان حتی توفاه الله۔ اللہ رسول وتی زندگی آخری دہیں شپاں اعتکاف فرمائنتا تک کہ اللہ پاک چست کت، تک کہ وفات بوت۔ ثم اعتکف ازواجه من بعده، پدا اللہ رسول لوگیاں، ازواج مطہراتاں پدا ہمیشہ اعتکاف جاری کت۔ یعنی اعتکاف، رمضان توکا اعتکاف چیئے واسطہ؟ تاکہ تو لیلۃ القدر پٹت بکنے۔ چیئے واسطہ؟ تاکہ تو تکبیر اولیٰ نماز توکا ہر وقت شامل ببے۔ چیئے واسطہ؟ تاکہ تو اللہ دیما عاجز و نیازمند و پنڈوک و فقیر و طلبگار و خستہ خوار و انکسار سر اللہ دیما تئی بجکی کہ اللہ، ما اتکگوں تئی درا، من گناہگار و خطاکار ہوں، لیکن تو سکیں رحمان و رحیم و غفور و رحیمے۔ تو اللہ دربار اتکگے، تو اللہ نیمگا اتکگے۔ ہر تمنا دل سے رخصت ہو گئی، ہر تمنا دل سے رخصت ہو گئی، اب تو آ جا، اب تو خلوت ہو گئی۔ اللہ نوں ما خلوت اختیار کتا، سب کچھ یلہ داتا، دکان یلہ، بازار یلہ، جن و چک یلہ، لوگ یلہ، ڈگارانا یلہ داتا، درو یلہ داتگا، درساں چہ جدا اوں، درساں چہ الگ اوں، دنیا و مافیا چہ الگ اوں، اتکگوں، کنڈے دراتی کپتگوں۔ تو منی عزیز، اگر یکے اعتکاف کت نہ کنت، تو آ کم از کم تاکیں شپاں و زندگ کت کنت۔ چی کنے؟ ہر روچ لوگا وپتگے، چی کنے؟ اگر تو تاکیں شپاں بیائے مسجد بپسے، چی کمی انت؟ چی مسئلہ بیت؟ بیا تاکیں شپاں مسجد بوپس۔ اللہ رسول فرمائیں، تائیں شپانی توکا لیلۃ القدر بپٹت۔ تو منی عزیزاں، اے جو آخری ایام چلگا انت، مرچی 25 رمضان ہے، دے کم بچتا۔ چارشنبے روچا یقیناً کہ امید 100 فیصد ہمیش انت، یقینی ہمیش انت کہ رمضان، عید بیت چارشنبے روچا، لیکن بالفرض اگر پنچشنبے ہم بوت، شاید ممکن ہے بلکہ نہ دیست۔ لیکن چونکہ مطلب اشیں کہ اصولی مطابق ہما جو ترتیب ہے، جو ہما سمجھدار مردمانی، ہما جو آہاں پورے اے چیزے توکا مہارت دارنت، چارشنبے روچا انشاءاللہ عید انت، تو دگہ چی بچتا؟ کم روچ بچتا۔ تو کم روچ بچتا، اشی توکا زیادہ محنت کنگی انت۔ اے درزیاں بگو آخری روچ کہ بچن تو گیشتر محنت کنے کمتر، او چڑے آخری روچاں گنتر میں واب شتا۔ تو ہما درزی ئے، تو اگاں وتارا نہ سمجھے، دگہ گپے۔ انگا تو درزی ءَ چہ کروڑاں گنا گیشتر ذمہ دار ئے۔ تو منی عزیز، آخری روچا ضائع مکنت۔ دیمے سالا رمضان یقیناً کیت، تو گون بے نہ بے، اشی کوئی گارنٹی نیست۔ لہذا اشیا چہ ساری کہ دیمے سالا تو گون مبے، اے سالا اشرا وتارا شامل کن۔ چیا؟ موت و کیتی مئے سرا، روچی نہ روچی آدما، روچی نہ روچی مردما، روچی نہ روچی طالباں۔ ترانگا وہدی کپاں، چم چہ ارسا پر باں، چم چہ ارسا پر باں۔ ترانگا وہدی کپاں، ملکموت ءِ لنککاں، ملکموت ءِ پنجگاں۔ تو منا رکھی خدا چہ عذاب ساعتاں، چہ عذاب ساعتاں۔ موت کہ کیتی آ نزاں، چک شیر مچیں یا کہ جوان، چک شیر مچیں یا کہ جوان۔ بس ہمے زاں رب حکم ساہ منی قبض کناں، ساہ منی قبض کناں۔ او مسلماناں بترسے چہ عذاب ساعتاں، چہ عذاب ساعتاں۔ گوارانی دیما برات میراں، ننو کسانی مات رواں، ننو کسانی مات رواں۔ پت نوک بروت و نوجوان، موت چامپی ناگہاں، موت چامپی ناگہاں۔ بچ نیم سر و نیم ترانگاں، درا گوشاں کہ چورہاں، درا گوشاں کہ بزگاں، درا گوشاں کہ بیدراں۔ پہ مہری واسطہ زراں، چمش نوہ کواں تچاں، چمش نوہ کواں تچاں۔ پہ کلداری واسطہ زراں، چمش ناکواں تچاں، چمش ناکواں تچاں۔ اے حالت بی منی تئی۔ تو منی عزیز، موت کیت انت۔ انچیں انچیں نوجوانانی ہر روچ فوٹو شنگ بنت، ایکسیڈنٹ بوتا مرتنت، جنگ بوتا مرتنت، اے وڑا مرتاں، بیمار بوتا مرتاں، وڑ وڑیں بہانانی توکا مرگ آیت۔ تو پرچا من تو وتارا ہما لسٹ ءِ توکا شامل نہ کناں کہ بلکہ مئے آخری رمضان بوت؟ تو منی عزیزاں، کوشش کنت، کوشش کنت، محنت کنت، اے آخری روچاں ضائع مکنت۔ کان النبی صلی اللہ علیہ وسلم اذا دخل العشر شد مئزره واحیا لیلا وایقظ اہلا۔ وقتے کہ آخری دہیں شپ بوتگنت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی مطلب اشیں کہ چرکارا، وتی میزرارا مضبوط بستہ، وتی کمر مضبوط بستہ۔ مقصد اشیں کہ دنیا ءِ ہر چیزاں چہ وتارا یکسو فرمائنتا۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم گڑا اے روچانی توکا شپ زندگ کتگ انت۔ اللہ رسول وتی اہلارا تک پاد کنائینتا، پاد آیت۔ کہ آخری دہیں شپاں ایشانی توکا بالکل کوتاہی سستی کس مکنت۔ تو منی عزیز، من تو ہما نبی امتی ہے۔ پرچا من تو یعنی کہ شپاں گوں غفلتاں گوازیناں؟ پرچا منی تئی شپ ناکام گوزگاں؟ واب مچ انت، شپ دگہ مچ انت، واب مچ انت، واب نہ لڈی نہ رو۔ من تو زندگ باں انشاءاللہ، واب منا و ترا خوب رسی، بلے اے شپانی توکا واباں قربان بکنے من تو۔ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یجتہد فی العشر الاواخر ما لا یجتہد فی غیرها۔ اللہ رسول آخری شپاں انچو محنت کتا، انچو اے شپانی شپ پاسی کتا، انچو اے شپانی توکا مطلب اشیں کہ خوب محنت کتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ ہچ شپاں چو محنت نہ کتا۔ اور اللہ رسول منا و ترا حکم داتا، تحروا، بپٹ، تلاش کنت۔ تئی گاریں چیزے بہ بی، تو آرا چون تلاش کنے؟ تو آئی واسطہ لوگ پہ لوگ بے۔ تئی چیزے بکپی راہا تو 100 برا روے۔ انسان عجیبیں فطرتی۔ مثلاً گڑی چونے بلائیں گرانی چیزی، وزنی چیزی، اگر گار بی 50 برا وتی کیسگاں دست و جاں۔ بٹوائی گار بہ بی، 50 برا وتی کیسگ، حالانکہ دیستے کہ ادا نہیں تو، بلے انسان فطرت انت۔ وتی کیسگا بار بار دست جڑے، ادا نہیں۔ ار تو ابری دی بس نہیں، بلے اوپار نہ رو۔ یہ فطرت انسان ہے۔ تو پرچہ تئی فطرت توکا لیلۃ القدر یک قیمتی چیزی نہیں؟ پرچہ تئی فطرت توکا لیلۃ القدر ہما اہمیت نہیں جو گڑی ئے گیں، بٹوا ئے گیں؟ پرچہ تئی لیلۃ القدر توکا ہما اہمیت نیست؟ کروڑوں شاباش ہما مردمانا جو اعتکاف نندنت۔ مئے مسجد دو مردم اعتکاف ماشاءاللہ۔ سمجھتے نا، یکی مئے چہ مئے ہمسایگاں بروی بلوچ چی واجہ مئے تبلیغ امیر صاحب، واجہ غلام حیدر صاحب، باز شوقین۔ اور دومی منی جندے مطلب اشیں کہ ناکو انت جناب یاسین صاحب، ہر سال ماشاءاللہ اعتکاف نندی، شوقین انت۔ تو ما و شما بھی انچو شوقین بہ بیں، انچو یعنی کہ شوق مئے گشمے توکا بہ بیت۔ اعتکاف شوق، اعمالانی شوق انت۔ زی امیر صاحب ادا بیان کت، یقین کا ہمیں گپان جا چچو من دل وش بوت۔ یکی مسجد تعریفی کت کہ مسجد ہر وقت پچیں، دگہ مسجداں تو برو کسی قبل انت۔ الحمدللہ، ما روچا چی مسجد بنے تا، تاکہ مئے قیامت تک انشاءاللہ ارادہ مشے کہ مسجد کدی قبل مبی۔ شپ 2 ءَ کائے، 3 ءَ کائے، عبادت ہر ٹیم ءَ کائے، روچا کائے، کجام ٹیم ءَ کائے، مسجد تئی واسطہ پچ انت۔ الحمدللہ۔ زی امیر صاحب گپا۔ او دومی چی تعریفی کو، گوشی ما تبلیغ ءَ کہ رواں، چی واسطہ؟ ہمیں دینی گپانی سکگا، ہمیں درسانی سکگا، حدیثانی سکگا۔ اے مسجد الحمدللہ ہر صبح مارا درس قرآن ملگا ہے، ہر بیگا، ہر شپ مارا درس حدیث ملگا ہے۔ چچکیں خوشحالی گوں مئے گپے جتا، گوشی ما چچو خوش قسمت ہاں۔ اور یہ بھی گپے جا پوری دنیا ہے توکا واجہ وائس دنیا چیئے توکا گوشداری واٹس اپانی ما شما دیم پہ دیم اگر ما شما منندہ عوام آرا یعنی کہ یک ترغیبی داتی تو منا باز خوشی بو ماشاءاللہ، اللہ پاک ای گپانا وتی دربار قبول بکنت۔ تو یعنی یک شریں یک سوجی سری کہ انو یک مسجد توکا ہر روز صبح فجر درس قرآن بوگا ہے، رمضان اب عصرا چی بعد درس حدیث بی، غیر رمضان عشاء چی بعد۔ شوقین مردم کجنت؟ کجنت آ مردم کہ وقتی کہ اودا درس حدیث چلتا ہے، جاگہ نبوتا مردمانی؟ کجا شوقین؟ کجا شتا آ مردم کہ آنا درس قرآن و درس حدیث شوقا دور دور برتا؟ تو منی عزیز، مرچی اگر من تو بچارم، مئے ای شوق باز مفقود بنتا۔ درس قرآن، درس حدیثانی گوشدارگ شوق کم ترتا۔ مروچی اگر یک مردمی آرا موبائل ہستیں، ہمیشی توکا بھی آ چچو دین سکت کا، لیکن مئے موبائل استعمال باں پہ گانا چارگا، پہ ڈرامہ چارگا، پہ مخلوقاتانی وشکندانی چارگا۔ مئے وقت استعمال باں پہ ناچانی چارگا، مئے وقت استعمال باں پہ نیوزانی چارگا۔ ما ہمیں پیم وتی زندگی روچا تیلانک دیانا۔ تو منی عزیز، ای وڑ مکنے من تو، خاص کر ای رمضان ای وڑ تو بالکل کنگی نہیں۔ رمضان خاص کر باز محنت کنگی انت۔ قرآن ترا گوشگا انت، قرآن ترا ای حکمہ دیگا انت۔ انشاءاللہ لیلۃ القدر شپا مئے کرا دا ختم قرآن انت۔ اور انشاءاللہ ختم قرآن کہ بیت تو ضرور بیان واز چیزم بیت۔ تو انشاءاللہ اے شپا مئے کرا مطلب اشیں کہ انشاءاللہ پروگرام بھی۔ تو آ پروگرام توکا خصوصی پدا ہمیں لیلۃ القدر موضوع سر صاف، صاف ظاہری گپ بھی۔ تو مانو سر مختصر گوشگ لوٹگا ہوں کہ اللہ تبارک و تعالی وتی قرآن توکا، لاریبیں کتاب توکا، ترا یک بلائیں سورت ذریعہ۔ ذریعہ چہ گوشگا انت۔ اور اے سورت کدی نازل بو؟ وقتی کہ اللہ رسول صحابان دیم بیان کو کہ گوستگی زمانے مردمان عمر مزن بوتگنت۔ زمانہ مردماں 80، 80 سال، 1000، 1000 ماہ، 83 سال و 4 ماہ، 1000 ماہ بنیت۔ 83 سال و 4 ماہ تک آہاں یکوئی اللہ عبادت کتا، اللہ توحید کتا، اللہ بڑائی بیان کتا، اللہ دیما سر بسجود بوتگاں۔ صحابہ گو، یا رسول اللہ، مارا انچو عمر نیست۔ مئے عمر انچو نی انت، ما چون آنی مقابلہ اوشتات کناں؟ دلے توکا چی کہ تمنا چست بی گڑا اللہ تی مدد کنت۔ سبحان اللہ، ربا سورت نازل فرمائیں، انا انزلناہ فی لیلۃ القدر، کہ من نازل کو اے قرآن آرا لیلۃ القدر شپا۔ لیلۃ القدر شپا اے قرآن نازل بو۔ وما ادراک ما لیلۃ القدر، بلے چی معلوم ترا کہ لیلۃ القدر کجام شپیں؟ اللہ وتی نبی آرا مخاطب کنگا انت۔ آ چیزے کہ اللہ وتی نبی آرا حال دا، وما ادراک اے لفظ استعمال کنت، آ چیز کہ اللہ حال نہ دا، وما یدریک اے لفظ استعمال کنت۔ اللہ گوشی قیامت بارہ ترا چی معلوم؟ وما یدریک لعل الساعة۔ لیکن اودا اللہ رسول را معلوم نہیں۔ لیلۃ القدر چونکہ اللہ معلومات داتگت، تو لہذا وما ادراک اے لفظ استعمال بوت۔ او منی نبی، ترا چی معلوم کہ لیلۃ القدر کجام شپیں؟ نبی چی پوری امت را اللہ گوشگا انت۔ او زید، او عمر، او بکر، او فلان، او فلان، ترا چی معلوم کہ لیلۃ القدر کجام شپ انت؟ اللہ وتی شپے بارا نو فرمائنگا انت۔ اللہ کہ گوشگا انت، گپ جند ختم، پتھر کی لکیر۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ لیلۃ القدر شتریں چہ 1000 ماہ چی، یعنی 1000 ماہ عبادت چی۔ 83 سال 4 ماہ بلے عمری، اے درسیں عبادت چی، انچو وقت عبادت چی، یکے لیلۃ القدر شپ عبادت چدو گیشتر انت، چدو خیر تر انت۔ اور امت محمدیہ را اے شپ یک بری نہ ملی، زندگی چچو بہارا گندی، ہر بہارا را اے شپ ملت کنت۔ تو تی زندگی چچو سال زندگی، ہمینچو سال ترا ملت کنت، اگر تو ایشی پٹگے کوشش بکنے۔ لیلۃ القدر 1000 ماہ عبادت چی بہتر انت۔ تنزل الملائکۃ والروح، اے شپا ملائکہ و روح القدس یعنی جبریل امین نازل بیت۔ ذکریانی کتاب تک منتگا روح چی مراد نور پاک، نور پاک کوئی مراد لیلۃ القدر شپا کہتے ہیں۔ سمجھتے نا؟ انشاءاللہ لیلۃ القدر شپا تفصیلاً بارہ گپ بی۔ ذکریانی انو نا لیلۃ القدر شپا۔ لیکن آیا چونکہ نور پاک اتکا تاویل قرآن کنگا، تو سیدھا سیدھا روحا را گتو نور پاکی کت۔ یک سوالی چہ از ذکریاں، 1000 سالا چی بعد تئی نور پاک اتکا، 1000 سالا چی بعد نو تی ترتیب اتکا۔ یہ 1000 سال تک دو آیت وانگ بوتا، آ ٹیما روح کے بوتا؟ آ ٹیما کے اتکا؟ 1000 سال بعد نو تو سے نور پاک پیدا کے، نو 1000 سال تک امتا نبی کریم صلی اللہ علیہ وسلم آیت ونت و عمل کو، صحابہ نہ نبی اشی تفسیر کو، نہ صحابہ، نہ تابعی، نہ تبع تابعی کسا، نو آ ٹیما کسا نگو کہ روح مطلب نور پاک ہے۔ اور 1000 سال تک ای روح جو اتکا، ای کجا اتکا؟ کوئی مراد و آ ٹیما کسا نہ زانتا۔ ای رندا تو پدا مطلب چے کہ نور پاکا جوڑ کو، گڑا ای 1000 سال مردمانی چی حال ببارے؟ سمجھتے ہیں نا؟ ہمیشہ ہمیشہ دروگے پادگ نہ بیت، جھوٹ کے پاؤں نہیں ہوتے۔ سمجھتے ہیں نا؟ تو بہرحال اللہ پاک فرمانی، ای شپا جبریل امین نازل بیت، گوں تی فرشتانی ٹولیانی گوما۔ اللہ حکما چی؟ میں بلوچ گوشاں کہ اے شپا گوشی تو یک کر بگو سہراب، سہراب آ مردم سہری بی۔ ای درو وتی ہما خود ساختہ گپ۔ اور دومی گپ ایش انت، گوشی آسمان پچ بی مردم گندیتی نہ، آسمان کہ اودا چہ پچ بی اودا تئی چم ہچبر کار نہ کننت۔ آ بارے چچو بلندیں تئی چم انچو کار نہ کننت۔ باقی گپے تو کوئی شک نہیں کہ جبریل امین گوں فرشتاں کیتیں۔ بازیں بزرگاں گوشتا اے شپا میں گوں مصافحہ کتا، یعنی مارا محسوس بوتا کہ مارا چیزے گلائش کتا، میں فوراً چمانی ارس درتکگنت۔ بلے ہما مردم کہ ہما مطلب اشیں کہ صاف و شفافیں دلی مالکیں، گناہ چہ بچی تا مردمارا محسوس بیت۔ باقی اشیں کسی باشد لیلۃ القدر شپا انشاءاللہ اگر آ اے شپا سلامت داریت، اے شپا مطلب اشیں شپ پاسی کا انشاءاللہ کہ آ اے ٹولے توکا شامل بیت۔ لیکن اے شپارا بھی شیطان وتی ارجن جت۔ اے شپے توکا اے ٹی وی آنی دیما نشتگاں، ٹرانسمیشن بوگا ایں۔ اے دنیا جمع کتگاں وتی دیما۔ اور مخلوقات درو، مطلب اشی کہ ہمیں پیما جنین آدم گوں میک اپاں، گوں بے پردگی اتکاں، گوں مردیں جنین مخلوطاں، واجہ درو شب قدر بنائینگا انت۔ یقین بکن، افسوس بی مردم آرا، مخلوق آرا کجام نیمگا اشان دکت دات۔ تو اللہ پاک فرمائنگا انت، بإذن ربهم من كل أمر سلام۔ اے شپا تو ہر اعمال کنے تئی سرا سلام۔ وازی گوش دارگائے، نفلی وانگائے، صلاۃ و تسبیح وانگائے، تلاوت کنگائے۔ باز مردم صلاۃ و تسبیح بارا جست کنت۔ و باز جنین آدم ہستانی وڑ ایشیں کہ یکی ڈنا نشتگ و آرا سوج داں، ای نماز توکا آئی سوجاں زوری، چون نماز بیت؟ ڈنی مردمی سوجاں تو زوری، تئی نماز چون بیت؟ یقین بکن، یک امامی نماز دیگا بی بی، ڈنی مردمی اگر آئی غلطیہ بگی، امام آ غلطیہ بزوری تو بالکل درستانی نماز پوشیت۔ ڈنی مردم سوج لقمہ زورگی نہیں۔ اگر نماز توکا یکی تر لقمہ دم بلے آئی لقمہ یعنی کہ قرآن چی ڈن بی بی، گڑا ای بھی نماز اگر امام زو و امام بھی نماز پرشی، درستانی پرشی، امام نزو گڑا ما مردم جند نماز پرشی۔ ہم یک روچی مسئلہ اتکا، گوشی یک سامی بوتا پشتا حافظہ گوشتا تا، حافظہ غلط ونتا، اشی ڈائریکٹ گوشتا نو، نو، نو۔ سمجھتے نا؟ انگریزی شروع بوتا، گوشتی نو، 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 مطلب تو غلط وانگائے۔ تو شکریں کہ امام اشی ہمیں نو نو آر نظر تو پر نماز توکا نو نو نہ کتگ۔ ہو خطرہ است نہ چہ امام اے ٹیما پریشر توکا ایں۔ تو بہرحال کہ آئی نماز فاسد بوئی، دوئیں رکعت آر پدا وانگی انت۔ چیا کہ نو نو کنگے گنجائش کے نیست۔ تو گوشگے مقصد ہمیشہ نو تو ڈنا نشتا سوج دان صلاۃ و تسبیح۔ صلاۃ و تسبیح چوشیں گرانی نماز وہ نہیں کہ مردم چو ٹینشن بزوری۔ چار رکعت نماز نفل، نیت صلاۃ و تسبیح، بس اس کا ہمیشہ کہ ہر رکعت تر 75 برا تسبیح وانگی انت۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ ای طرح ہر رکعت 75 برا وانگی انت۔ نوشی آسان طریقہ ہمیشہ انت۔ تو کہ نیت کو، اللہ اکبر کو، ثنا ونت، یعنی سبحانک اللہم ونت، 15 رندان ہمیشی بگوش۔ 15 رندانا۔ نو اللہ تئی لنککانا انچو کتا 15 رند آرام سر تو حساب کت کنے، ای سجیں بوک 15 یک دستی ہے۔ سے یکی ہے، سے دومی، ہمچو سجا 15 بوتا تو انچو ای وڑا حساب کنا انکا۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، پدا ای وڑ پدا انچو 15 بوتا۔ اشی چی بعد اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد سورت بوان۔ 10 رندا پدا بگو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ یہ سمجھو 25 بر بوتا تو اوشتاتگے 25 بر بوتا۔ پدا برو رکوع، رکوع سبحان ربی العظیم کے ختم کو 10 بر پدا بگوش سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ سمع اللہ لمن حمدہ ربنا ولک الحمد کے تو گوش پدا 10 رندا بگوش۔ اشر اشا قوما، قوما 10 رندا پدا بگوش سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ پدا برو سجدہ، اولی سجدہ سبحان ربی الاعلیٰ کے تو ونت وتی تسبیح سے رندا یا پنچ چیزیں عادت تھے، پدا بگو 10 رندا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ اکبر۔ پدا کہ تو قوما کنے، جلسہ کنے، جلسہ گوشنتی سجدہ چی پاد کے پدا نندے۔ جلسہ کہ تو کنے، پدا یعنی کہ 10 رندا ہمیشن بگوش سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ پدا کہ تو روے سجدہ، پدا سبحان ربی الاعلیٰ چی پد پدا بگو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ یہ 75 بوتا۔ یہ چی مشکل انت؟ دومی رکعت کہ تو پاد کائے، نو سبحانک اللہ وانگی نہ، یا بری 15 رندا پدا بگوش۔ پدا طریقہ ہمائیں۔ اشتو کا کجام مشکل ہیں کہ مخلوقات پشتا چی ہیلپ زوری۔ دگری ڈنا نشتا ہی چی ہیلپ زوری۔ وہ صلاۃ و تسبیح نفلی نمازی، نفلی نماز ہے تو کا تداعی جائز نہیں کہ تو مردمانا جمع کرے، نفلی نماز ہے جماعت بو گئی، وہ جائز نہیں، تی بدعت تھی۔ سمجھتے نا؟ نفلی نمازی، نفلی نماز ہے تداعی کنگ، مردمان لوٹانگ، بیائے من صلاۃ تسبیح جماعت کناں، شما بیائے۔ وت ترا چیا وتی سرا بھروسہ نیست، وت چیا تو ہمی کارا کت نہ کنے؟ وجہ چی انت؟ اگر تو کم کتاں، بیال کتاں، پرواہ نیست، زیادہ کتاں بھی مشکل نہیں، کم کتاں بھی پرواہ نیست، ہیچ مشکل نہیں۔ واللہ اگر یکے 400 تسبیح ون مثلاً، یکے 250 ون، 300 جاگہ کم بوتا، چی بوت؟ ہیچ پرواہ نہ بیت۔ سمجھے نا؟ بس تو وتی نماز وت بکن۔ اے صلاۃ و تسبیح اللہ رسول حضرت عباس ءَ را فرمائے، ہر رو بوان، ہر رو نبی ہفتگے سرا، ہفتگے سرا نو کت نہ کنے، ماہ سرا، ماہ سرا کت نہ کنے، سال سرا، سال سرا کت نہ کنے، گڑا زندگی یک بری ضرور بوانے۔ تو منی عزیز، اے بلائیں نماز ایں، لہذا اے نماز سکگے کوشش مردم بکن۔ اور اے نماز را لازم مردم مطلب اشیں کہ یعنی کہ وتی زندگی توکا بیاریت، اشی بوانت۔ اور باقی اشیں رمضان آخری ایام اشانا مطلب اشیں کہ مزنیں یک محبتے گوں گوازینگی۔ اور خاص کر صدقہ فطر یکے اگر نداتا، فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرض کتا زکاة الفطر طہرۃ للصائم من اللغو والرفث وطعمۃ للمساکین۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے مطلب شے صدقہ فطر مئے شمئے رمضان ءِ مطلب شے لغو و رفث و گندیں گپ و مطلب گناہانی یعنی کہ ہمائی کفارہ جاگہ کتا۔ لہذا یا گونڈیں چکی بھی آئی صدقہ فطر دیگی۔ حضرت عثمان شکم چکے بھی صدقہ فطر داتا۔ ہما چکے دیگا پیداک نہ بوتا۔ تو دیگا کوئی حرج نیست۔ مردم بعدی صدقہ فطر ادا بکن۔ تو اللہ رسول فرمائے، ومن اداها قبل الصلاة فهي زکاة۔ عیدا چہ ساری ساری تو داتا، گڑا تئی صدقہ فطر، یعنی ہمیں جو شریعت در مطلوب ہیں، ہمیش انت۔ زکاة مقبول، انشاءاللہ زکاة مقبول انت تئی واسطہ۔ ومن اداها بعد الصلاة فهي صدقة من الصدقات۔ اگر عیدا چہ بعد دیئے، گڑا عام نفلی صدقہ بیت۔ گڑا بزاں صدقہ فطر جاگہ نہ بی، عام نفلی صدقہ بیت۔ تو اشی توکا جنس ہم دیگ دات کنے اور اشی جنس سے بدل قیمت بھی دات کنے۔ جنس ہمیشیں کہ احتیاطاً 2 کلو گندم تو غریبی ءَ را دا، گلہ آرت دا، یا کہ تو 3 سیر و نیم جو دا، یا 3 سیر و نیم نا دا، یا کشمش دا، یعنی جنس دیگ ہم جائز ہیں، بلکہ بہتر ہمیشیں مردم جنس بھی دا۔ جنس کہ اگر دیگ مشکل ہیں، تکلیفی زیادہ ہیں، تو آئی قیمت بھی دیگ عین، یعنی کہ ہمائی مقابل ہیں۔ تو بہرحال کہ دوئیں وڑ جائز ہیں۔ تو ای رمضان آخری روچاں توکا ای چیزانی بھی مردم بایدیں وتی خیالداری بکن۔ اللہ رسول فرمائے، یعنی ای چیز، یعنی کہ شمے توکا علی العبد والحر والذکر والانثی والصغیر والکبیر من المسلمین۔ آ دور توکا غلام بوتا، اللہ رسول فرمائے، غلام طرفا چی بھی ادا کنگی ہیں، آزاد طرفا چی بھی، آزاد ءَ را بھی دیگی، غلام ءَ را بھی دیگی، جنین ءَ را بھی دیگی، مردین ءَ را بھی دیگی، گونڈین ءَ را بھی دیگی، مزنین ءَ را بھی دیگی، صدقہ فطر ہر کسی سرا ہیں۔ تو بہرحال کہ اگر یکی ءَ را وتارا نہیں، دگری صدقہ فطر دا، بھی دات کن پدا وتی طرفا۔ تو صدقہ فطر ای واسطہ ہیں کہ تئی رمضان ءِ بعض چیز ختم بنت۔ اور صدقہ فطر انچکیں بلائیں رقمے نہیں، بعض مردم انچو وتارا اشی توکا ٹینشن دا، مردم حیران بی۔ 300 کلدار انچکیں بلائیں چیزے نہیں، 300 مردم رو چائے وارت، یقین بکن، گوں دوستاں سنگتاں درو نندی تو چائے وارت 300 دنت۔ تو یہ پوری رمضان ءَ مردم اگر 300 کلدار دات مکنت، تو بہرحال کہ ای چیزانی توکا لازم من تو یعنی کہ وتی کوششا بکناں اور خاص کر رمضان ءَ مطلب اشیں کہ وتارا نماز عادی بھی بنائیں۔ یہ رمضان ءِ آگے مقصد ہمیشیں، 20 20 رکعت ترا نماز چیا پرماگ بیت؟ چی وجہ ہیں کہ 20 رکعت نماز ترا بھی جنے؟ تک تئی جسم عادت بکن نماز ءَ۔ اللہ پاک فرمانی، وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ۔ نماز گرانیں کاری، مگر ہمائی واسطہ آسان ہے کہ یار من اللہ چی ترسی۔ تو اللہ ءِ ترس پرچہ من تو توکا پیداک نہ کنا؟ اللہ ءِ ترس ءِ مستریں علامت ہمیشیں کہ تو نمازی بہ بنے۔ تو نماز کنگ ای منی تئی واسطہ ضروری ہے۔ نماز فرض ہیں، اللہ منی تئی سرا اشرا فرض کتا۔ تو نہ باید کہ من تو مطلب اشیں کہ نماز مکنا۔ گزشتہ جمعہ ما عرض کتگت کہ بعض مردم روچک داری بلے نماز نہ کنت۔ روچگیں سجیں روچ، سجیں روچے نمازی شتگنت۔ روچگیں بلے نماز شوقی نہیں۔ آخر چیا ای فرق کتا؟ پرچا ای فرق من تو کتا اللہ حکمانی توکا؟ پرچا نماز زن اللہ حکم نہیں؟ نماز قرآن درس چی زیادہ نماز بارہ ہے۔ سمجھتے نا؟ اللہ رسول فرمائیں، قیامت تا اولی جست نماز بیت۔ روز محشر کہ جان گداز بود، اولین پرسش نماز بود۔ وقتی قیامت تا اولی جست نماز بیت، چون گڑا تو اشیا چی مستر شے کہ بے پرواہ بوت کنے؟ تو چون اشیا چی مستغنی بوت کنے؟ تو نماز ءِ پدا مستریں فائدہ چی انت؟ تو آ روچا نماز کتا، آ روچا تئی موت بی، مثلاً ضرور یک روچ تو مرے۔ تو اگر فجر ءَ مرے، فجر ءَ بعد تو فجر ءِ نماز کتا، ظہر ءَ بعد مرے، ظہر ءِ نماز کتا۔ کجام ٹیم با تئی موت کے تو آ روچے نماز کتا؟ اے چونی بلائیں شانے کہ گوں نمازی حالت ءَ گوما یعنی تئی موت اتکا۔ تو تئی نماز کتگ و تئی موت اتکا۔ نو ای مردم نماز جنازہ بھی تامدارے۔ یقین بکن، کدی بھی بچار آ مردم ریش والے، دینداریں مردمے، اللہ والے مردمے، آئی نماز جنازہ، آئی ہمیں جو مطلب اشے کہ کفن توکائیں بچار، اور آ کہ مطلب بے دینی، نماز نہ کتا، ریش بروش ساتگاں، وتارا دینا چی دور داشتا، نو آئی را کفن توکا تو بچار، قسم خدا زمین و آسمان فرق ترا محسوس بی۔ پرچہ من تو اے فرقاں نہ سمجھاں؟ پرچہ من تو قبرا اے حالتا روگ و وپسگ لوٹاں کہ مطلب اشیں کہ منا و ترا چہ اللہ ناراض ہے؟ یک بلائیں تبلیغی ساری ابھی من شکار گزاری سنائینتگا، خیر من نام بیال کو، گوشی بس من ہم یکیں گپ، حالانکہ میں ایکٹری بوتگوں، من فلم بنائینتا، تبلیغی جماعت ات، من وتی گاڑی کرا اوشتاتگا تو آ بھی بلائیں قیمتی گاڑی، ایکٹرانی گاڑی، ظاہر بلائیں بلائیں گاڑی با۔ گوشی اتکا من وش نہ بوتوں، پیدا کتا انسانی تے تقاضا، ما دل نہ چاہتے ہوئے بھی مل لیتوں۔ گڑا آ من صرف یک گپے گوشت کہ قبر میں گاڑی جائے گی یا داڑھی؟ گوشی من گوشت کہ قبر میں گاڑی تو نہیں جا سکتی، ظاہرا چاہیے نہیں، قبر میں گاڑی تو نہیں جا سکتی، البتہ داڑھی تو جا سکتی ہے۔ گوشی تو پھر داڑھی کی تیاری کرے، کیونکہ قبر میں داڑھی ہی جائے گی۔ گوشی گڑا ہمیں گپا منا مکمل طور پر سر چکرینت و منی پوری دنیا بدل کت۔ مردا وتی پوری ایکٹنگ یلہ دات، اداکاری یلہ دات، عیش و عشرت یلہ دات، پوری دنیا جو بظاہر ترقی یلہ دات، پوری دنیا زر و مال ٹکرائیں تا ٹکر جتن تو دینی نیمگا شتاں، تبلیغ چلگائیں، کئیوں مردمانی زندگی تبدیل کنگے ذریعہ بنیتا۔ تو منی عزیزاں، پرچہ من تو چو نہ کناں؟ پرچہ آخر من تو چو نہ کناں؟ پرچہ آخر پنجگور گوشی یک کسے رسول بخش نام، انو نام بدل کتا، منی خیال عبدالرحمن کے نام کتا، بلائیں گلوکاری بوتا پنجگوری۔ وش آواز، ما خیر آئی آواز نہ وش کتا، چہ کہ ما الحمدللہ اللہ نجات بدم، ما چو گانا چی دور اللہ فضل و کرما، بلے پدا بھی یعنی گوشنت مردم، مخلوق گوشنت، من جست پرس کتا، گوشی باز زبردست گلوکاری بوتا۔ آئیں برو بچاری نو تبلیغ در نیت۔ تبلیغ توکا زندگی گوزگائیں، تبلیغ توکا وتی زندگی گوازینگائیں۔ اور نو آئی زندگی بچار، جنید جمشید بچار۔ کدی دنیا توکا جنید جمشید سوچتگت کہ دارالعلوم کراچی بزرگانی قبرانی کرا منی قبر بی؟ ہچبر آئی نہ سوچتگت۔ دارالعلوم کراچی صرف طلبہ قبر بوت کنا، یا اودے علماء یا اودے رہائشی۔ دنیا ء کوئی بھی انسان ء را جاگہ دات نہ کنا اودا۔ دنیا مزن ء سجین ناچوں جاگہ دیا۔ لیکن وقتی کہ جنید جمشید اللہ را زرت، دینا را زرت، گانا را شوٹ کو، دنیا ء سجئی محنت و شوق و عیش و عشرت شوٹ کتن، وت وت یک انٹرویو توکا گوشی من انچے روچا 100 کلدار ترستگوں، لیکن اللہ پدا پد جت، انچو دوبارہ سیر بو کہ آ زندگی جی شتر سیر بو۔ تو منی عزیزاں، مروچی بھی کسی دارالعلوم کراچی قبرستان رو ضرور جنید جمشید قبر سر رو دعا کن۔ اے بلائیں سعادت اللہ دات۔ تو اے سعادت منا و ترا پرچہ حاصل بوت نہ کن؟ من تو بھی بایدیں وتی اللہ را راضی بکناں، وتی کوہنیں گناہ چہ معافی بلوٹاں۔ اے رمضان آخری روچاں اللہ کرا من تو فریاد بکناں۔ اللہ چہ من تو گڑگڑائیناں، کول بلوچانی لتروکی بجناں کہ یا اللہ مارا معاف بکن۔ کوہنیں زندگی چی توبہ من تو بکناں۔ انشاءاللہ اگر من تو ارادہ کو توبہ تو اللہ ضرور توبہ منا و ترا دا۔ دعا بکنت کہ اللہ پاک اے آخری ایام میں شمے خوب خوش بکنت اور اللہ پاک اے آخری ایام میں شمے بہترین بکنت اور اللہ پاک مارا شمارا مطلب شیشہ اجرا بدنت۔ تو انشاءاللہ عید نماز میں 8 بجہ انشاءاللہ وانگ بیت۔ تو کوشش کنت کہ عید نماز ء وتار پر ٹیم سر بکنت۔ اللہ پاک مئے شمے درسانی رمضان روچگاں، مئے شمے اطاعتاں وتی دربار قبول بکنت۔ وما علينا إلا البلاغ وآخر دعوانا الحمد لله رب العالمين. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا بما